بزو دکاں آپا بار۔ آؤ۔ دگہ ڈاڈو وش دکاں؟ الحمدللہ، ما شکر، تئی طبیعت وشیں؟ شکر۔ ابا، کمو بیا۔ بیتے، فقیر جان، بس آرام کن، مکان شک کن۔ بس، اودا لوگ آرام کن، کائیں۔ او، او ابا، شر۔ او۔ شکستی کیا زنا؟ اے منی چوکیں، کم سرا وش وش نے۔ ما اے نہ دیستہ گڑا۔ راست ء دکاں۔ تئی در کسانی ء چی وتی مارے ناکوانی کرا بوتا۔ انو پہ ما زوری آورتا۔ او۔ گڑا مروچاں تئی شیطان کجا انت؟ شیطان ء جاگہ کجا بی دکاں؟ شیطان ء جاگہ جیل انت۔ سرپد کنگ ء ما دم برتا۔ پریات ء ما دم برتا۔ چی نہ کتا آئی ء واسطہ؟ اگاں یقین باور کن، ما ملا میائی تک ء کتا۔ نہ ملا گو نامے بدل کن۔ نام بدل کو، چوکوے جاگہ شیر محمد کو۔ 10,000 حلوہ گوادری۔ من لوگ پہ لوگ ء پوری بازار ء ہیرات کت و گوشت، شیر محمدی بگوشے۔ بلے ترت و گوشتی کہ من شیروں۔ ہاں؟ ترا اگاں یقین باور کن، من رمگے پس بوتا۔ ہمو چکر کہ جیل ء در اتکا، من یکی کشتگ و ہیرات کتا۔ نام اللہ۔ ہمو چکر کہ جیل ء در اتکا، من پسے کشتا ہیرات کتا۔ نام اللہ۔ ہاں؟ بلے نوں من چون بکی؟ انوں برو منی واڑا بچار، چار دانہ پساں۔ سر کنوکا رب پاک۔ ہاں؟ من وتی بس کتا۔ او۔ ابا۔ بسم اللہ۔ ابا۔ کمانگ نزیک بیا۔ ہاں با۔ زانے انو چون بو؟ ہاں۔ ما ہفتگا تو نا، دلا بلائے آواز کو۔ ابا، ہاں۔ چارے من نمرتو۔ اے یک کی بوتا با؟ بیا، بیا رواں۔ او، کی بو؟ دلے رچگائیں۔ ہاں، بیا با، بیا، بیا با، بیا بدے بنے، سر بیا۔ بیا۔ بیا دے بنے۔ او۔ یا اللہ۔ ہاں، چونے؟ ما شکروں۔ شکست، تو چو بکن، پہ من 10 دانہ ساعت گشنگو کہ بے وقت نوں ما رویں۔ بلے، بلے، بلے۔ بسم اللہ۔ یا اللہ مدد۔ ارے، ایشی چونی تپی پر ہوا، چو آسے گا روکی ہوا۔ می تپا نگرے گو مردم دماغاں چڑھاں پدا۔ دماغ چڑھاں؟ تپ دماغ چڑھی۔ بدو دیکھا تو ساداں۔ او منے دے۔ بیارے۔ شر گڑا اجازت نی ترا۔ اللہ میارے۔ ہاں، اے چکر ڈاکٹر ءَ پیشدار گوں کہ ہمے تپے شومی ءَ جموی چک بھی مرتو۔ چکی دل ترکو۔ تپ کشی۔ مردم میری۔ نہ لوٹاں، نہ لوٹاں ترا من پدا۔ نہ لوٹاں، نہ لوٹاں ترا من پدا۔ دگا باں، دگا باں ترا ہوٹل۔ چائے۔ دگا باں، دگا باں ترا نی وفا۔ نہ لوٹاں، نہ لوٹاں ترا من پدا۔ نہ لوٹاں، نہ لوٹاں۔ اے چی یے؟ اے تئی کانتہ ءِ کاپی ایں۔ زاناں چنچو واماں؟ 500 ءَ تو چاہ وارتہ۔ شریں، شریں، برو چاہے بیار۔ سیٹھ ءَ گوشتہ وپا کیتی چاہے مدے۔ چے گوشے؟ سیٹھ ءَ گوشتہ چاہے مدے؟ تو یار وپا چو مکن، سیٹھ منا کار ءِ جندا چہ کشی۔ تو یار دپ میں سوچ، سیٹھ کارا چہ کشی، جواب ترا او سیٹھا، نہ داں وپا پیسہ۔ تو برو ڈے۔ وپا چاہ تئی دل ءُ جان ءَ مکپاتاں۔ السلام علیکم۔ سلام ادا۔ او۔ وعلیکم السلام۔ سادانی دانگی چیچو؟ ہاں؟ ریٹ ءَ نزانی۔ ریٹ ءَ نزانی؟ شر گر بلے تئی پت کے۔ آپ ورے؟ آپ ہی وری۔ بلی پت کے۔ آپ ہی ورگا پت کے؟ ابا گو نا، گوشی من نیائی مسر۔ راست گوشتا تئی پتا۔ شر گر بلے تئی پت کے۔ ترا گوشی، ترا بمبک گو۔ بمبک؟ اے کمبک گنوکی۔ فقیر جان، برو لوگا، برو۔ او۔ برو لوگا، واپس آرام کا، او۔ ابا تو چون ئے؟ چون ئے واجہ، ڈڈ ئے؟ شکر الحمدللہ۔ اللہ خیر بکن۔ جوڑ ئے واجہ، ڈڈ وش ئے؟ شکر اللہ ئے۔ شش دانہ ساد پما گیشین گوں۔ ساد بدی؟ او۔ بلے۔ یا اللہ۔ دگہ شما ڈڈ وش ئے؟ الحمدللہ، شکر ایں۔ اللہ سلامت بکن۔ او۔ حال کن بارے، امبراں شما کشت و کشاری کتا؟ ناکو کہنوا ہشکاں۔ ہورے و نی، کشت و کشاری کجا بی؟ راستاں واجہ، راستاں۔ او۔ او۔ واجہ ہدائی زمین ءِ جند نی۔ او۔ زمین و درا مردمانی آں۔ او۔ ادا کجا ہور بی؟ ہمے وڑی ناکو۔ او۔ شش دانہ ببا؟ شش دانہ ببا، او۔ او۔ بندانی کا پیش سرا با۔ او۔ بزو شش دانگا۔ او، برابر بوتا؟ برابر ناکو، او۔ ششی چیچکے ناکو ساد؟ صدی بدے واجہ۔ صدی ئے؟ جی او۔ بلے۔ او، اللہ سلامت بکا۔ شر گڑا ناکو ایتی زاریں۔ فقیر جان وپتہ؟ انہ نشتگوں۔ وپس ابا وپس۔ او۔ اڑے چشمکی بالا را دے گوں۔ اڑے اشانی بالا بدے گوں۔ من زاناں گونڈوئی اوں، تو منا گوشے بالا را دے گوں۔ بالے را دیگ ءَ گونڈوئی ءُ مزنی نہ لوٹی۔ زیادہ بیس مکن۔ ارے ایشی ءَ چہ ترا گونڈائی کتگی جنگ ءَ سر گپتا۔ چی گوشے؟ کیا منا جتا؟ تو وتارا وت جتا۔ فقیر جان، چاہ وارت؟ ہاں؟ اناں۔ چیا رتکاں؟ اناں۔ گڑا؟ چاہ ٹونسا وارتاں۔ گڑا نوں ٹونسا نئیلے؟ بر ٹونسا کہ تو چائے وارتگاں۔ برے۔ شرے۔ شرے ابا، برے۔ او۔ ہاں، چون بو؟ دپ سوت ابا۔ ہاں، دپ سوت؟ ای۔ اوپ کن بری۔ او، او۔ جلدی کر، ہما ڈاکٹر ہے گا۔ فقیر جان۔ ہاں ابا۔ بیار ہما ڈاکٹر ہے گا با۔ من نیائیں گوں۔ تو با جاہلی مکن شکو، برے ڈاکٹر ہے گا۔ برے۔ اناں من نیائیں گوں، من نیائیں گوں، آنگو من نیائیں گوں۔ من ترا موز گریں دئیں، من ترا جوز گریں دئیں۔ موز نہ وریں، جوز نہ وریں۔ چیا نہ ورے؟ دل نیت۔ ابا طبیعت وش نہ، تو جاہلی مکن، برے۔ برے شکو۔ من گوشی نیائیں گوں، ہمدا بیارے، ہمدا بیارے، چیا نیارے؟ اودا رواں من ترا 100 کلدار گی، ادا کاری نی 500 کلدار گی پہ۔ اناں 500 شتریں فقیر جان۔ فقیر جان منی چوک۔ گڑا بیارے۔ چیا نشتگ بیارے، من دگہ وڑوں۔ شر ابا جاہلی ہوں کانٹ پہ۔ ہاں ابا، تئی چھٹی ترا انگا نہ ملتگاں؟ ابا، ما ہمشی نوکی گیش و گیوار بوتگاں۔ ہمے سہ شنبہ منی جہاز ایں۔ ابا، اگاں ترا دبئی کارے چیزے ہستے منا بگوش۔ اللہ ترا سلامت بکن، تئی جند بہتیں بس۔ ہچے مارا ضرورت نہیں۔ شر ابا، اجازت ہے گڑا۔ وشیں، سلامت بات ئے۔ ساکش، کمو زورا۔ نہ بوگا ایں۔ ہمائی فقیر جانا را تپا گتا نا۔ جی ہو۔ دلے دنگا سک جان۔ او۔ ترا چونیں؟ دل گیسیں۔ توڑے انو شر بے تو دل وارتا اڑے۔ توڑے انو وش بے دلا مزن کن۔ ترا ما انو برابر کن یار۔ ابا، گولی وریں۔ گولی وش نہ کن۔ دو گولی وریں۔ دو ہوں وش نہ کن ابا۔ پتہ وریں بلے سوچے نہ جی۔ پتہ ہوں وش نہ کن، سوچے جا وش بے۔ ابا نہ جی۔ نبی ابا۔ نہ جی سوچے نہ جی۔ توری۔ نہ توری ابا سوچے۔ اوف، اللہ، اللہ۔ اللہ، وش بے با، وش بے۔ بچک کلو ٹماٹر کش گوں۔ جی واجہ۔ کلو ٹماٹر چے حساب ایں زاناں؟ 100 روپی۔ پو سیرے ٹماٹر 100 روپی؟ 50 لگانی جلدی کن۔ 50 واجہ نباں۔ 500 روپی کریٹ ہے، 50 بن مالا نقصان ہے۔ تو اڑے جلدی کن، چو دبدڑی مکن۔ در و مچن گڑا، نو تو زیادہ ہی کنگا ہے۔ تو اڑے یل دے۔ تو وپا را جواب دے؟ تو وپا ءِ دستان دارے؟ تو چونا پجا کارے منا؟ اے وڑ گڑا من ترا ٹماٹر نہ دئی۔ جواب ترا۔ چے گوشے؟ تو وپا را دکہ دات؟ اے روڑی سرے، باندا شیرو جیلا چہ دراگا ایں۔ بارے ما چاری تو چون ادا اوشتے ٹماٹر بہا کنے۔ بس وتی تیاری ءَ بکن کہ روچ مرچی ایں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ابا، لوگا روی۔ برو گڑا، برو، برو شنکو۔ فقیر جان، تو انگا ہمے دے لوگا نہ شتے؟ ہمیدا وش بوگا ایں۔ ناکو، ابا ءَ را دو شی 6 دانہ ساد بدے۔ ابا گو 6 دانہ ساد بدے گو، بلے ابا۔ یا اللہ، بسم اللہ۔ چونیں بلائیں موبائلے، ٹچے؟ آؤ۔ تئی پتے گیں؟ پتے گیں۔ گیم ما؟ آؤ۔ مارے مان تی گاڑی ہے۔ مارے گی ما؟ آؤ۔ زی شما لیبے بوتگے؟ آؤ، تو زنا کائے؟ ما مرچی کائیں گڑا آؤ۔ آؤ۔ کسال مدے آؤ۔ آؤ۔ بزو سادا، پتا سلام کا۔ وعلیکم سلام۔ ماشاءاللہ، توبہ۔ ٹکری سوری۔ ولوڑکی ولائنی۔ بچک نداری۔ یا۔ جمعہ چھٹی کی۔ برف باکی۔ نکشی دئی۔ یا۔ کروسا بانگی دا، کروسا باکی۔ چیئے؟ پساں باکی۔ لوگے تاگردا باکی۔ ہرچی گندی باکی۔ ابے پیتیا باکی۔ ہچ نیلی۔ ابر پٹینی۔ نوں شر۔ شکر، برو بدل و بانداتے بکن، ایشی ءَ را رسین۔ بچہ منا دوست نہ بوگا ایں۔ ہئی۔ فقیر جان، تو بنند، من نوں کایاں۔ اے کئے ایں؟ اے فقیر جان ایں۔ شیرو برات ایں کہ مئے سرا شر شر نہ ایں۔ اے شیرو ءِ برات ایں؟ او، اے شیرو جاڑتا ءِ برات ایں۔ ادا نہ بوت زانے پدا آرتا۔ گڑا من ایستا۔ بارے توارے کن، گپے پرمایاں۔ فقیر جان کمے گوں بیا۔ تئی نام کئے؟ فقیر جان۔ تئی نام کئے؟ فقیر جان۔ کجا روگا ئے؟ ہاں، انگو۔ اڑے شے بترسے مشے واپس کئے۔ باریں ترسینے۔ اللہ تیری آواز کو۔ تیری آواز کو۔ تیری آواز کو۔ اناں، اناں، تیری آواز نہ کو۔ نہ کتی؟ اناں۔ اللہ تیری آواز کو۔ تیری آواز کو۔ اناں اڑے تیری آواز نہ کو۔ سیدھا بے۔ اناں، اناں نہ کتے ڈے۔ سیدھا بے۔ نہ کتے ڈے۔ نہ کتی۔ مسکرا کنے؟ او مزاق کنگا، برو، برو۔ چلو بھائی، تربت، تربت۔ برگر گرگا اتکگے؟ زر گون نے۔ زر گون نے گڑا ادا چے لوٹے؟ واریں چو جست چیا کنے؟ چیٹ توئے، توئے واریں۔ برویں۔ انگا اوشتاتگے؟ چونی نیت تو کیکا ورگا ئے؟ ہاں؟ ادا ایر اتاں۔ ادا ایر اتاں، کش وترا کش۔ ہاں؟ برو۔ شرے۔ ناکو اے گپ ءَ سرپد نہ باں، ما و نزانی چونیں مردم آں۔ مردم مردم ءِ کرا کہ مشورہ ای کن۔ ہاو۔ ہاو۔ جی ہو۔ باندا ناکو من آگ نبی پوشی، انشاءاللہ من رویں ایشانی کرا ساری جی۔ اوکے ناکو سلامت بات ئے۔ پتا فونی کن۔ پتا فونی بجی؟ من گار اوں۔ نمبر بدے۔ نمبر نزانی۔ نمبر نزانے پتا فونی۔ شاہ کش ترا برو۔ ہاو۔ ابا شم پکیر جان ایتا؟ اناں ناکو۔ ناکو چون ئے؟ پکیر جان ءَ پٹگا ئے؟ چیا زانا؟ من زانی پکیر جان کجا ایں۔ باپا منی دیما ٹگل برو گٹ بودا چی۔ من چی کتا؟ چی کتا؟ منی شیرو ءَ برباد کنوک تو ئے۔ تئی وجہ ءَ چہ منی چک جیلیں۔ جیلا کہ دروکے تو لٹک داشتا۔ تلیں کارانی سوج دیوک تو ئے۔ انگا گوشے کہ من چی کتا؟ دور منی دیما چی۔ ناکو اے قصہ ءَ بل۔ من زاناں پکیر جان کجا ایں۔ تو پرچا ناسرپدی کن ئے؟ پکیر جان سھبی وین ءِ سرا بوتا، دیم پہ شہر ءِ نیمگا شتا۔ منی سنگتے ءَ منا حال داتا۔ تو جاہلی مکن، سوار بو رواں۔ پکیر جان شہرا شتا؟ آؤ ناکو، سوار بو، جاہلی مکن۔ مہر بدار گوں۔ بچہ گاما تیز کن۔ پکیر جان وترا گار مکن شر۔ جان، اے چتر جتگاں تو، ایشاں دلا بداروں۔ شیرو، مردمے سبق دیگی ایں۔ ما کشیت شریں۔ ابا، او ابا، ابا، ابا۔ ہاں؟ سیٹھ، اے کجا چے؟ سیٹھ چیالیں؟ سیری ٹماٹر کشبوں۔ جلدی کن۔ چچو بوتاں؟ صدیے۔ چیرکانی بزورے۔ ہاں شیرو۔ سیٹھا تہا دور کو نا، معافی لوٹ۔ کچ وقت گوشی وپا شیرو کاں ایشاں ٹماٹر مفتا بدے۔ گڑا؟ اسٹارٹ کاں۔ جلدی کاں یار، مردم ژندیں۔ اوکے بھائی۔ ہمائی کہ پکیر جان ما رسینتا، ہمائی ما بیت کو۔ او، ہفتگی نہبت من کرا نہ نیست۔ ما چو مشکل اتوں۔ وشی نبی، وشی نبی وجہ منی کرا۔ او۔ ابا چونے؟ پیرو جان، تو اتکے؟ شیرو جان، تو اتکے؟ شیرو۔ یا اللہ، اے شیرو ءَ را ہوش و ماش کن یا رب۔ ابا، تو بازار روگا ئے؟ شمبدور، 2000 کلداراں، مرابش کے لوگا ماچ کر گوں، دستے دے گوں۔ بسم اللہ۔ ابا، تو مروش دیست؟ انا ابا۔ در داتاں؟ انا ابا۔ گڑا؟ ابا، اولی رندا شیرو ءَ را عشقا گور جتا۔ عشق؟ عشق و شیرو؟ اے و پیم و نباں۔ اے چونیں کسہ ئے؟ ابا۔ ہاں۔ برو ناکو مرابشک ءِ کرا شیرو ءِ زاماتی ءِ گپا بجاں۔ ہاں۔ کسہ اے وڑا ایں۔ اے و وشیں گپے ابا۔ ہاں درو۔ ہنو برو ابا۔ انو؟ انو برویں بہانہ لوٹی۔ انو برویں چی بگوشیں؟ باندا رو بہانہ کی۔ بہانہ ترا ابا ہوں است۔ 2000 کلداراں بزور، ناکو مرابشکا را برو بدے۔ گپاں ہوں بجاں۔ ابا۔ ہاں۔ چمپل تی آ دیما ہاں۔ ابا۔ ہاں۔ شیرو تئی انتظار آئیں۔ دوستین، انچو من گریبیاں، تو ہم گریبی ئے۔ پدا تو منی کس و عزیز ئے۔ او دگہ گپے پش نہ کپتہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام۔ بیا واجہ۔ بیا واجہ بنند۔ دگہ ہیر وشے واجہ۔ دگہ گپے پش نہ کپتہ، بزاں نظر جان تو زرتہ، وتی گپاں گیشینے۔ گپ وا دراہ بیتگاں، 80,000 کلداراں اور 20 اور دستیاں۔ چیے؟ مردماں پیش کپتہ وا۔ گڑا واجہ تشاں کدی دیئے؟ انشاءاللہ سیرے وہدا دئین ئے۔ ابا چاہاں بیارے گوں۔ من نوں چیا نشتگوں؟ شر کار و بوتاں۔ ابا۔ ہاں؟ ناکو مرابشکا کے وتی زامات کتا؟ دوستین ءِ بچ، ہمے کہ دبئی آئیں۔ ناکو مرابشک ءِ گوما وت گپ جئیں گوں۔ اولی رندا شیروا کسے ءِ دیما دست بستہ۔ تو چیا دست بستگاں؟ شیروا را وتی زامات کن۔ ناکو، اوشت۔ ناکو، تو اگاں اوش شیرو تی باگا کار، شیرو باگا کار کن۔ تو اگاں گوشے ناکو شیرو دبئی ءَ برو کار بکن، شیرو دبئی ءَ کار کن۔ تو اگاں گوشے ناکو شیرو لچکاری بکن، شیرو لچکاری کن۔ بس شیرو ءَ را وتی زامات کن ناکو۔ ہاں؟ ایشی مطلب چی ایں؟ ایشی مطلب ہمیش ایں، شیرو ناکو ترا ہچ وڑا نزوری، بلے زانگ بی۔ ٹھیک ہے۔ منی ارسیگاں، آس منی روک دلا، چم منی ارسیگاں، آس منی روک دلا۔ تو کاہے نیائے بکن گوں من پیسلہ، تو کاہے نیائے منا بدے وتی دلا۔ مروچیا چہ پد ایشی دیوان دیوان ء، ایشی سورا بھی تبلا نہ جنے ہو۔ ورنا تو وفا ء دستا مرتگ ئے۔ برو، برو دچی۔ شکست، او شکست۔ بنندے با، بنندے۔ ما ادا نندگا نیتکگاں۔ مارا لہتیں گپ و رپ گوں تو است۔ ہاں۔ بچار تو منی کس و عزیز ئے۔ سرپد کن وتی چکا۔ شیرو ء چے کتا زاناں؟ چے کتا؟ ایشانی چکاں جست کن ہرچی گون بوتگاں۔ ناکو من نشتگ تی بیٹکا، وت وپا اتکاں، وسرو تیر جا۔ او پدا نظر جان دمکی دا، گوشی تو ہبربندی بسند۔ سرپد نبی، مراد بخش، منی واجہ، منا اے رندی پہل کن، کیتی سرپدی کئی، من گوشینی، سمجھارینی۔